C'est bon، الحمد لله، راني دخلت في المجموعه، ça fait une semaine ملي دخلت في المجموعه. راني préparé physiquement باش نوجد روحي للمنافسه. راني مع préparateur physique وراني مع المجموعه. ان شاء الله بالك dans 10 jours، 15 jours ان شاء الله نعاودوا للمنافسة ان شاء الله.